الله صمد.
الصلاة والسلام وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. مرشد کامل کی نگاہ سے دیکھیں دل بھی یہ قلب بھی جاری ہو گئے. میں ایک شعر اسی نسبت کے حوالے سے کہ تسبیح پھڑیاں عمر گزاری میاں صاحب رحمت اللہ علیہ آپ نے گزاری محمد اعظم علی شاہ صاحب. اعظم کہتے ہیں بڑے کو, محمد اعظم علی شاہ صاحب. سونے پیر نے اپنے نام والی, کہہ دیو سونے پیر نے اپنے, ذرا بند آواز میں بھی مزہ آئے گا, سونے پیر نے اپنے نام والی خوب دوستو لاج نبھائی ہوئی ہے. سونے پیر نے اپنے نام والی خوب دوستو لاج نبھائی ہوئی ہے. ساڈے مرشد نے نام محمدی دی کال کال وچ شمع جڑائی ہوئی ہے. ساڈے مرشد نے نام محمدی دی کال کال وچ شمع جڑائی ہوئی ہے. ایسا نور چمکیا رب دی سو, ایسا نور چمکیا رب دی سو, ایسا نور چمکیا رب دی سو. لکھاں دلاں وچ جدی روشنائی ہوئی ہے. ایویں نہیں رضوی دیدار دے لئی دوروں دوروں اے خلق دائی ہوئی ہے. ایویں نہیں منزل مقام ملدا, توجہ فرماؤ, ایویں نہیں منزل مقام ملدا, ایویں نہیں منزل مقام ملدا, تڑپ ہووے تے رتبہ تاں ملدا. ایویں نہیں منزل مقام ملدا, تڑپ ہووے تے رتبہ تاں ملدا. مار مٹے جڑا او دے نام اتوں, مر مٹے جیڑا او دے نام تو بعد مرن تو اونوں ہی نام ملدا ہے. مر مٹے جیڑا او دے نام تو بعد مرن تو اونوں نام ملدا ہے. کرما بعد نہیں دوستو گل بندی, ہووے کرم ہووے کرم تے کفن وی تا ملدا ہے. کرما بعد نہ دوستو گل بندی, ہووے کرم تے کفن وی تا ملدا ہے. اوے او دے ورگا رضوی خوش نصیب کیڑا, رضوی خوش نصیب کیڑا جنوں مرشد دے کرما وچ تھا ملدا ہے. یا رسول اللہ نہ ملتا ہے, کرما بعد نہیں دوست
تو گل بندی ہوے کرم تے کفن وی تا ملدا ہے او دے ورگا رضوی خوش نصیب کیڑا جنوں مرشد دے قدماں وچ تھا ملدا ہے تسی بڑے خوش نصیب ہو میں اگلے نعت خواں دعو دینا جناب محمد زہیب ذاکر قادری صاحب کو بدو شفائیں اور آخر کی بارگاہ میں حقیر نعت صلى الله
ध्यान
سب مان گئے آپ کو جو مان گیا آپ کو جو مان گیا آپ کو جو مان گیا اور شیخ نجدی کی روش والوں کو میں جان گیا شیخ نجدی کی روش والوں کو میں جان گیا شیخ دور والوں کو بہت دور سے پہچان گیا دور والوں کو بہت دور سے پہچان گیا اس کو سب مان گئے آپ کو جو مان گیا اس کو سب مان سبحان الله